منذ الأمس خديجة عندها سنتين عندها حمى. الفحص السريري ألم عند ملامسة المنطقة القطنية اليسرى. يلا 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 هاي المنطقة القطنية ملي كتمشي تشري اللحم كتقول له تعطيني من جهة القطنية الفيلي. ويا هذيك راه المغاربة كيعرفوا القطنية نتوما ما كتعرفوهمش خليكم مغاربة. الفرضية ديال التشخيص عندها 40 حرارة وعندها الألم في المنطقة القطنية شنو هي الفرضية فوتغ هيبوتيز دياغنوستيك؟ ها؟ فرضية بالعربية ولا فرنساوية شنو؟ وانتم كتضيعوا لي الوقت. تا واحد سخانة دولور لومبير. يا الله اذا التهاب حاد للحويضه الحويضه الحوض الحوض ولو باسا ياك والكليه. ها انتما ها الكليه الحويضه داكشي كله كاين حتى بالعربيه ما كاين حتى مشكل مزيان. شنو هادشي؟ يلا غادي تختاروا ليا هاد التحليلات شنو اللي غندير؟ اللي بغى يجاوب يزيدو. صافي اذا انا اللي غنجاوب. صافي عرفتيو ها هو الجواب. شتيو شنو هو الجواب؟ بوندليت اورينير. واش متفقين؟ واش متفقين غدير او سي بي انت في الكابيني ديالك غدير لو سي بي غدير لا بوندليت اورينير متفقين؟ Le recueil des urines, d'après les recommandations de la SOMIPEV, Société manquée de maladies infectieuses, chez la fille, se fait par sondage vésical. Mais chez pochette à urine. La bandelette urinaire, leucocyturie 3 croix, nitrite 3 croix. Je n'aurai pas de le CBU. Ou il m'a dit ونخليو الكلاوي كياكلوا العصا وعاد يجي من بعد يومين من بعد الكلاوي داروا لا سيكاتريس رينال ليبرتونسيون ارتيريال توكسيمي غرافيديك متفقين؟ اذا شنو هادشي؟ خطا. غادي نديرو شوف غادي نديرو هاد لورديناتور هذا راه فيه مشكل راه زعزع لي كاع الاجوبه. انا نقول لكم نقول لكم شنو الاجوبه. غادي نديروا لا بوند نديروا لو سي بي او وليني غير نهز لي زورين جو ديمار لو تريتمون حيت لو سي بي او عطاني كاينه اون بيلونيفريت لو ريسك ديرور اون فوا سور 10 يعني 90% هاد البنيته عندها اون بيلونيفريت. عندكم الاختيار اما نقول ناري رانا نعطي لي زونتيبيوتيك وغير زايدين لانه 10% يمكن ما تكونش هذه الطريقه او تقول نو غادي نعطيها لي زونتيبيوتيك واخا انا عارف بلي دون 10% دونك جو في سوفي 9 فوا سور 10 90% اون اي داكور. دونك شنو هي لا كوندويت لي لا كانت لا بوندليت بوزيتيف جو في لو سي بي او اي جو تريت. متفقين ولا متفقينش؟ متفقين. يلا دارت ليكوغرافي اي نورمال بريز اون شارج شنو غندير؟ عندي ليكوغرافي لاباس دابا جو سوي دون لاتيتود ديال لو تريتمون فهمتيني؟ جو تريت باغ كوا زعما لا كيستيون شنو غادي نداوي باش غنداوي؟ واش غنداوي غنعس ولا بدا؟ واش غنعطيه لاموكسيسيلين اسيد كلافيولانيك لو سيف ترياكسون جاجوت لو جونتا شنو غندير؟ انا تاع لا سيف ترياكسون 2 3 جور غير تنتسنى لو سي بي اي. قلت لكم على ان لو سي بي اي يمكن لي يكون نيجاتيف مره على 10 اون فوا سور 10 10% ما عندوش واخا. اذا شنو خصني ندير؟ انا نعطيها لي انجيكسيون 90% des cas j'aurai un OCBE positif, je vais continuer par voie orale. Le protocole me fait chachrième. Et on n'est pas obligé d'hospitaliser puisque la ceftriaxone est donnée une fois par jour. On peut se contenter
d'une intramusculaire par jour, ou bien on peut prendre une petite voie veineuse et Michel Dardir. Ce n'est pas la peine d'hospitaliser une pyélonéphrite, mais je suis le temps de nous dire qu'on a un tota penjanta. Madame Miko Takala, la tota penjanta, Madame Slaoui. C'était de l'amoxicilline et de la janta hospitalisation. Très bien, donc prise en charge ambulatoire de l'infection urinaire, fait à 2 jours parentérale. J'ai que le CBU. Ou Mniji, comme le CBU, il est sensible, je privilégie le cotrimoxazole. Elle a le cefixime pour garder avec la cefixime et que je fais à des résistances. Ok, en général, on a le choix entre le cefixime ou la ceftriaxone. Très bien. H24, l'Arda, j'ai tenu le CBU, je suis très content, c'est une Aïcha Coli qui est sensible, et donc qu'est-ce que je fais? Hein? On passe à la voix orale, Shishachir Koulou, il est déphasé. Voici Aslam. Bon. Alors, donc, je passe à la voie orale, mais je n'oublie pas quoi? Des conseils hygiéno-diététiques. Hein. Se nettoyer d'avant en arrière. Yalla, pour la fille. Mounir, il a 3 ans. الفحص عنده التهاب الطبل الطبل والتامبون راه واخدينها من عندنا هما الله يسامح وعنده التهاب قيحي للملتحمه لا كونجونكتيف الملتحمه انا اللي شحال زوينه سي عبقري راه زعما ناشط اللي عنده هاد الكلمات في العربيه واخا بطل الوغ عندكم العين كتشوفوا العين الحداقه شنو هادي الصلبه سكليروتيك الصلبه واخا غنخلي لكم هادشي الملتحمه هي لا كونجونكتيف الوغ الفحص التهاب الطبل زائد التهاب قيحي التشخيص يلا شنو هو بعدا كاينه اوتيت واخا شنو اخر ou endoconjonctivite. Donc le germe le plus probable, je ne vois pas, hémophilus. Très bien. Dans comme stress, otite moyenne aiguë, hémophilus. Je n'aurai pas d'héros. Je n'aurai pas d'héros. Les spécialistes, les amis, les spécialistes, les amis, باش غادي داو اينوتيت ماشي بسيف ترياكسيون ياك صافي نعطيو نديرو باراسانت Thank you.
Gracias.
ultérieure hospitalisation. علاش ultérieure hospitalisation يعني اسمعوا لي غير هذا انتم vous êtes le premier front ça va les 7e rang قبل ما تصيفطوا السيفان ديالو بالاجيت قبل ما يمشي ما بغيتش نعرف صافا ديكابيتي سي ديال ديكابيتي ما بغيتش ما بغيتش نمشي لا سول شوز كي عامله هو البرونوستيك ديال كل تيراتين ديال السيفان ديال الانتيبيوتيك C'est la réanimation du bébé, je crois. Un désastre, c'est... Mais c'est la précocité du traitement. Vous voyez, quand vous passez pour le chat. Ah ouais, pas de signature. Bon. Alors, ça, c'est la dernière observation. Daoui. C'est vraiment... Daoui, c'est la dernière observation. Alors, merci. عندو ثلاثة ديال البقع الجلدية تحت الشارب، احنا ما كدبناش عليكم ها هما خويا لاكي الحرارة 37 أوه دابا المشكلة أيوا شوف الله يخليك أستاذ الله يخليكم أسئلة ما هو المقابل الحالي لاسم الضرب؟ سي فري Non, non, mais Daoui, c'est un vrai prénom marocain assez. Il a rempli le top. Il a noir, mounir, etc. Il a noir, etc. Mais le roi a noir, mais il s'y souvient. Il a fait un peu de temps qu'il a. Il a un noir, j'ai le nom. Le nom, c'est quelque chose qui reflète la lumière. Donc, il fait arté. Donc, il se manque de lumière. Donc, mounir. S'il y a trois ou moins de bulles d'infectivo, ne donnez pas d'antibiotiques par voie générale, il suffit de tout. Bien. Quand tu m'as de la pharmacie, la arabie, déjà un certain, un certain nombre de choses, c'est que ça m'a un bon moment. Quand je crois que mon client a un nom de vie, ou un certain nombre de choses, c'est un certain nombre de choses.